مردے ہست۔ اندگہ شپ کہ بی پدا دومی شپ، یعنی پدا بی شپ بی، جنین ءَ گو کہ میرو بیا من کسے بیار بدے، چو من واب نہ کپاں۔ گوشی بلے۔ شپا ایشی ءَ گو بلے ما چے ہستہ دو برات، یکی نام احمدوک، دومی برات نام بارے کایا، ایشی نام احمدوک، احمدوک وش قصہ۔ ای ہر کسا یعنی گوں ہور تورا ہر کس کرا شو، شو ورگے و آپے و تامے و چیزے درست سپورٹ بیت، مدد کتے و گڑا آ براتا اشی سرا زہر ات، براتا چارے دی کار روزگاری نکن، و سرا تری مردم درو اشی دیاں۔ اشیا ما ہچ کناں کہ بلے اشی لوگ سچی۔ اشیا آتک ہمے احمدوک لوگ سوتک۔ لوگ سوتک پر بی، یہ چانگو چیا دپو من لوگ در سوریں، پریں۔ اشی ہمے پر رپتن تو گون یا کتن تو گون لڈے ہرا و سوار بی۔ ہرا شو۔ شو، یہ انچیں مشہوریں مردم یا کہ ہر کسا کہ دیکھتے، احمدوک وش قصے بیا، احمدوک قصے بیا۔ بلے۔ یہ کہ چوک بازار چوکاں دی، یہ چوکاں توار جت، آؤ، تو گوشی منا شما ادا قصہ یارگ پرمائے، بلے منا بادشاہ ہزانہ گونا۔ ما یہ ہزانہ ادا گونا، یہ ہزانہ داں صحبیگا ادا پر بباں، کئے چی کنتے؟ گوشی اگاں پر باں کہ ما، یعنی ایشانی قیمت دئینے، بدلاں دئینے۔ بلے پہ ما قصے بیار۔ ایگو بچار یہ پر باں، شما بدل دئیگ لوٹاں۔ گوشی ما بدلاں دئینے۔ قصو بیار، بیا بنے، قصو بیار۔ ایشی آت شروع بی قصو۔ چہ قصو پہ قصو، قصو پہ قصو، قصو پہ قصو، صحبا پاد آت، گونا پٹی گونے و پرتن نا۔ گوشی ایشی بادشاہ ہزانہ پورا۔ مردمان درستاں چندہ کو بازارے گاں۔ ایشی ہزانہ و سہر، ای پرش ریت کن تو ہزانہ و سہر شی گون پر کتے پدا داتے گوشی تو برو۔ مرد کا شو پدا اودا براتا کہ دی براتا گو کہ یہ وہ تماشہی تو کجا یہ چسو بیتگاں؟ گوشی، ما لوگ سوتکگاں، پر بیتگاں، پر شتہ بہا کتگاں، سہر ہزانہ کتگاں، آتکگاں۔ گوشی، زنا پورا خریدیں؟ ہیگو، ہو، پورا و سک خریدیں۔ ایشیا وتی لہتے کڈک مڈک ہستا، وتی گی مان داشتاں۔ ایشیا وتی لوگ موگ باستاں، اڑ کتاں۔ ایشیا وتی کڈک مڈک درو مان داشتاں، پر کتاں، لڈتاں، تے ہرا تراں بی بازارا۔ گوشی، بیائے پراں پہ سہر و ہزانہ، پراں بہائی، پراں بہائی۔ بازار چوک چوری پیرت کن، شہر نے مار پاسے کشت۔ گوشی، پراں، پر مردم بہائے کن۔ پر مالو ریچگی۔ شہر نے مار پاسے کشتے و اشتو اتک۔ پدا برات کرا۔ گوشی، براتا گو کہ ہاں، تو چوشے ٹپ ٹورے؟ گوشی، منا جتگے، ما مرتاں، ما اشتا پوراں۔ گوشی، اگلے باردان تو منی لوگ کہ مان داشتاں، من وتی لوگانی ترتیب و طریقہ کو، ترا کیا گو برو وتی لوگاں، دنگا پر پہ زر و سہر مردم زیری، کیا پر پہ زر و سہر زرتا؟ او ترا مرگ بک تو پر شتا بہا کتگا، تو منی لوگ مسوت کے نا، ترا مرچی محنتا نہ گپتگا۔ نی اے قصہ ہمدا اتک و ہم آسر بیت و من شما چہ اجازت لوٹاں داں آؤکیں وقتا۔